قابل کلانی میں عزتا پالو بھکو گریوانی قادرہ سنم شاعرہ قومانی بھئی سوا بادرے ککری بشمی دربارہ چھوٹالا گوارینی میں ہمیں تعریف محبت سچانی میں کھندگاں شوکی سکے مارا بٹانی تیچیم بیدارن روشگے ارمانی تو بہار زیادہ بیدوار اندانی امسر لیلت ہرماش شیرانی سنگتان دوستن شہنمل متیانی قابل مردے ورنائی نامانی پھولے دوٹا ہے تیم برادری یا پانی بھلو صحیح ہے یا پانی آوے ہوشی تانڈائی دیانی بھگیے چاندی بلائی برف لیٹانی سورتت فرشتائی نامینی انسانی سینگارا باجنا یمبیدی روحانی پیڑے دو زیورا کتگا ہردمی مائے گو استارتی یم کانگو شانی لچے دو یوسائے بگڑے بوتانی بینگا برانی چکگا پیون غص درمان مردانی سالانی کندگا وشنتی ابرام کے شیرانی ترنگلے دفتر روش میں ہورانی مردمہ باقیان مثال شانی بھلو حیدر بھلو صحیح ہے شانی می مالکار پتائی کرد تو گیوانی سورتی مردمہ گو رحمت آٹھائنی تنکو گینو کیا تشی ایدانی موروازان ہر بگی اینا لیلائی پگندگا متنگانی عالم اللہ گندگا تنگانی ہر میری حال والے نے رکھائی فنانی ہر دیمی دیدگا ڈکالا شادرشتو در کوہانی میں روشلو سمولے بیا ہے باغن سکھے مارا لیوانی ظلم میں تنگیے اکا کشتانی رکھا سلدیا نوکری اربانی سنگت میں ناڑیے بلو دے شہنہ مر متیانی پوریا تازو